سينيٽ ڀارتي جارحيت خلاف مذمتي ٺهراء منظور ڪري ورتو آهي. ٺهراء جي متن ۾ چيو آهي ته پاڪستان کي پهلگام واقعي سان ڳنڍڻ وارا الزام رد ڪندي سنڌ طاس معاهدي جي معطلي جي مذمت ڪجي ٿي. ٺهراء ۾ چيو آهي ته ڀارتي حڪومت بدنيتي تي ٻڌل مهم هلائي رهي آهي، ڀارت پاران ڪنهن به سازش جو تڪڙو جواب ڏنو ويندو، پاڪستان سميت ٻين ملڪن ۾ ڪيل دهشتگردي تي ڀارت کان حساب ورتو وڃي، پاڪستان ڪشمير جي حمايت جاري رکندو. سينيٽ جي اجلاس کي خطاب ڪندي پرڏيهي وزير اسحاق ڊار چيو ته پاڪستان جي هٿياربند فوج مڪمل طور تي تيار آهي، ڪنهن به ميري اک سان ڏٺو ته جواب ماضي جهڙو ڏنو ويندو. پرڏيهي وزير اسحاق ڊار چيو ته اسان انتظار ڪري رهيا آهيون ته اڳتي ڪهڙي ڳالهه وڌندي، ڀارت پاڪستان جو سڌي ريت نالو ناهي ورتو، ڪي ثبوت ئي ناهن جو پاڪستان کي پهلگام واقعي سان ڳنڍيو وڃي. تو ان ڪي طرف سي ايز يوزول بڙي عجيب قسم ڪي ڊائريڪٽلي پاڪستان ڪا نام نهين ليا ليڪن پاڪستان ڪي اوپر يعني واقع واقع ادھر ھوا ڪوئي ڪسي قسم ڪي بھي اس مين ڪوئي ڪوئي شواھد يا ڪوئي چيز نھين ھي ڪوئي وجه نھين ھي ڪي اس ڪو لنڪ ڪيا جاتا ليڪن ايڪشنز ليني ڪا مطلب ھي ڪي آپ ھمين بليم ڪر رھي ھين. الله تعالي ني آپ ڪو ايڪ نيوڪليئر قوت بنايا ھي الله تعالي ني پاڪستان ڪو ايڪ مثالي قوت بنايا ھي تو مين سمجھتا ھون ڪي الله الله ڪي فضل و ڪرم سي اگر خدا نه خواسته ڪسي ني هماري طرف ڪو ميلي آنک سي ڪوئي ڪوشش ڪي تو اس ڪو جواب اسي طرح ملي گا جيسي ان ڪو ماضي ۾ جواب ملا ٿا. نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير اسحاق ڊار سينيٽ اجلاس کي خطاب ڪندي وڌيڪ چيو ته اسان سڀ سياسي طور تي هڪ پيج تي آهيون، پاڻي 24 ڪروڙ پاڪستانين جي لائيف لائين آهي، قومي سلامتي ڪميٽي چئي چڪي آهي ته پاڻي بند ڪرڻ جنگ جي برابر هوندو، سنڌ طاس معاهدو هڪ طرفو معطل نٿو ڪري سگهجي، معاهدي ۾ لکيل آهي ته معاهدو اتفاق راء سان ئي ختم ڪري سگهجي ٿو. انهون ني اس موقعي ڪو پهلا جو وار ڪيا هماري اوپر تو وو اس انڊس واٽر ٽريٽي ڪو ڊڪليئر ڪيا جس ڪو ان ابينس ڪر رهي هين. يه پاڪستان ڪي 24 ڪروڙ عوام ڪي لائيف لائين هي پاني اور اب تو پرڊڪشن يه هو رهي هي ڪي فيوچر ڪي جنگين شايد پاني پي هونگي تو يه تو افورڊ هي نهين ڪر سڪتي ڪي اب جو انڊس واٽر ٽريٽي جو هي اس ڪي اوپر بحث ڪيي بغير يه شايد ميري انفارميشن ڪي مطابق ايڪ ايسي واٽر ڪي اوپر ايسي ٽريٽي هي جس پي صرف پاني ڪي ڊسٽريبيوشن ڪي نهين هي بلڪه پاڪستان ني اپني يعني دو دريا ڇوڙ ديي يعني يه دس از دا بگيسٽ اس ڪا جو ڪهه لين ڪي نيگيٽوٽي اس ٽريٽي مين ايز اي پاڪستاني ڪي حوالي سي مين سمجهتا هون وو يه ٿي بهرحال اب وو دهائيون پهلي هوئي هوئي هي ايڪ دونون ڪنٽريز اس ڪو آنر ڪر رهي هين. سينيٽ ۾ مخالف ڌر جي اڳواڻ شبلي فراز چيو ته ڀارتي جارحيت خلاف ٺهراء ۾ ايوان جو دشمن کي گڏيل پيغام ڏنو ويو آهي، ڀارت تاڙ ۾ رهيو آهي ته ڪيئن به ڪري پاڪستان کي نقصان پهچايو وڃي. ڀارت ڪي ساٿ هماري جو تعلق هي وو پهلي دن سي هي انهون ني هماري وجود ڪو نهين مانا اور انهون ني هميشه اس تاڪ مين رهي ڪي ڪس طرح سي پاڪستان ڪو نقصان پهچايا جائي اور يه مقصد حاصل ڪرني ڪي ليي وو هر حد تڪ گئي هين. هماري ملڪ ڪو توڙني مين ڀي ان ڪا بهت بڙا هاٿ ٿا. هن چيو ته پهلگام واقعي جو الزام پاڪستان تي لڳايو ويو، 7.5 لک فوج جي موجودگي ۾ هي واقعو انهن جي قابليت تي سواليا نشان آهي.